Mama, ni pizza ukhro, kana jani? Nadia, tabande khu bas kebab wala pizza khro, kebab wala. سکون نادیا خو بس دل تستا پا یادونو کے خو پے وون جانو تا زما دی پارا سکولشی نادیا ستا دا پارا خو بس دا برج خلیفہ نمرو دانگم زب تال چاند تارے توڑ کر لوں گا چاند تارے تم جو کہتو تا چاند تاروں کو توڑ لاؤں گا یا اغم ملگری راتا وی وی چکر مکر لزو سنگ لارشم کنا جانو لال شکنه انجویو کمل گرو سر جانو تسم رخای نادیا قربان شندرم قربان مکوی مانا تپو سنا Nakum yari napu yari poi gumena. Pas amade munjo daspadi ina or gantok badera daspadi pas. Jan pizza ala order ke dira ziyata o gishave. Dool mur te piazo sara uchi rotai o fone. Tom de pizza sa pati pas. Pas. جانو چرت کی پنائی خانہ کے یما ال تسکے جانو فوٹ بال کو ما یو دو دری وکٹے میں واغستے یو دو را دپا تیلی خودے دے غر کا کام ڈاکا خلق اس پنائی خانہ کے سکے مبارے جانو باہر دو نتیز باران دے لگی سموسی خورال را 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 تبیج چاند تارے بدل بار دو مرارم دے او کنا دا چاند خوشل تارو دے کنا چی بس راویش کو دورا ہے کاسا مڑی نا دیا اگر ملگرو پروگرام جو کڑے دی زلک چکر لکھا یو استادا خوشی ملگری خوشی گوری چکر چکر کدم دی بہا کی خودا پیمو کی دلماتی گڑی Nadia, aku belum ramla cewek gandam darla.